برسک پٹ چھ انجمن اوقاف جامع مسجد یہس تہ اخ سالانہ کیلنڈر مرتب کورمت یت مزن انگریزی تہ بی اسلامی یم زن کیلنڈر یم ریت وغیرہ دہ تہنز تفاصیل بیس اس جامع مسجد ہند حوالہ اخ مختصر تاریخ جامع مسجد ہز تہ مرتب کرم اردو پاٹ تہ تو انگریز پاٹ تہ سہ آم مرتب کر تمیک تہ آمت ڈیٹیل یت مز دن کہ جامع مسجد ہز تاریخ امیک پس منظر تمام چیز ات مز یھن آمت تھونہ ات ست ست مقات الصلاح تہ پرسک پاٹ بی آمت مرتب کر تاکہ نماز ہند ادائیگی مز تو بی اوقاتن مز گژھہ آسانی لکن تو انشاء اللہ کوشش آس انجمن اوقاف کہ گھر گھر انشاء اللہ گژھہ وات یہ کیلنڈر انشاء اللہ تو زور دہ لگن تو تمہ پتہ آس گژھہ انشاء اللہ اویلیبل تمہ پتہ یہ کوشش کرو کہ سارنی واتن بلا معاوضہ قیمت ات کی یہ مفت تقسیم کرنا حض تمام انشاء اللہ مسجدن تہ باقی جائیں تہ انشاء اللہ سوز مسجدن انشاء اللہ